ماڻهو ته سڀ ماڻهو ٿين ٿا، پر ڪن ماڻهن جو وڏ ماڻهپو وساري نٿو سگهجي. ملڪ جي سياسي تاريخ تي نظر ٿا ڦيرايون ته غلام مصطفيٰ جتوئي جو شمار انهن ماڻڪ موتي سياستدانن مان ٿئي ٿو، جن سڄي ڄمار وطن ۽ وطن جي ماڻهن جي ڀلي لاء پاڻ پتوڙيو. 14 آگسٽ 1931 تي نوشهروفيروز جي تعلقي مورو جي ڳوٺ نوان جتوئي ۾ جنم وٺندڙ غلام مصطفيٰ جتوئي اهو سياستدان هو، جنهن ضياء الحق جي آمريت سان جهيڙيندي جمهوريت جي بحالي لاء ايم آر ڊي جي پليٽ فارم تان ڀرپور تحريڪ هلائي. ايم آر ڊي جي تحريڪ وقت جڏهن پيپلز پارٽي جي قيادت ملڪ کان ٻاهر هئي، ان وقت غلام مصطفيٰ خان جتوئي پيپلز پارٽي کي ليڊ ڪيو ۽ بينظير ڀٽو ان وقت پارٽي جا سمورا معاملا غلام مصطفيٰ جتوئي حوالي ڪيا، جنهن پنهنجي سياسي ڏاهپ ذريعي ان تحريڪ کي اڳتي وڌايو. شهيد ذوالفقار علي ڀٽو جو انتهائي ويجهو ساٿي سڏيو ويندڙ غلام مصطفيٰ جتوئي آخري وقت تائين شهيد ذوالفقار علي ڀٽو جو سياسي ساٿ ڏيندي سندس زندگي بچائڻ لا ضياء الحق کي التجا ڪندو رهيو پر ان وقت جي ظالم حڪمران کي ڪو به ترس نه آيو. غلام مصطفيٰ جتوئي جو شمار انهن گهراڻن مان ٿئي ٿو جن جي خاندان جي تاريخ به سونهري يادگيرين سان ڀري پئي آهي. غلام مصطفيٰ جتوئي جو والد صاحب غلام رسول جتوئي به وقت جو وڏو سياستدان هو. هو 1946 ۽ 1952 ۾ ٻه ڀيرا قانون ساز اسيمبلي جو ميمبر به چونڊيو ويو. ملڪ جي برک سياستدان غلام رسول خان جتوئي جي گهر ۾ جنم وٺندڙ غلام مصطفيٰ جتوئي ابتدائي تعليم جا چار درجا پنهنجي اباڻي ڳوٺ مان پڙهڻ کان پوء نوشهروفيروز جي مدرسه اينڊ هاء اسڪول ۾ اڳين تعليم حاصل ڪئي ۽ D C high school Nawabshah مان مئٽرڪ ڪئي. 1952 ۾ ڪراچي جي گرامر اسڪول مان سينيئر ڪئمبرج پاس ڪئي، جنهن کان پوء قانون جي ڊگري حاصل ڪرڻ جي لاء انگلينڊ روانو ٿيو، پر سندس والد جي طبيعت ناچاق ٿيڻ سبب ڪجهه مهينن پڄاڻان واپس ملڪ موٽي سياست ۽ زمينداري سنڀاليائين. غلام مصطفيٰ جتوئي پنهنجي ڏاهپ ۽ سياسي سوچ ذريعي پاڪستان جي سياست ۾ نه صرف وڏو نالو ڪمايو پر اسلامي جمهوريه پاڪستان جو نگران ۽ وزيراعظم، سنڌ جو وڏو وزير ۽ ڪيترائي ڀيرا وفاقي وزير طور به پنهنجون خدمتون سرانجام ڏنيون. غلام مصطفيٰ جتوئي عملي سياست جي شروعات 1952 کان ڪئي ۽ ان ئي سال برصغير جي ننڍي ۾ ننڍي عمر وارو لوڪل بورڊ نوابشاهه جو چيئرمين چونڊجي آيو. سنڌ جو اڳوڻو وڏو وزير ڊاڪٽر ارباب غلام رحيم جتوئي صاحب بابت ساروڻيون ساريندي چوي ٿو ته. مصطفيٰ جتوئي صاحب وٽ هڪڙو دفعو سندس ڳوٺ سندس والده جي فاتحه تي اسان فاتحه ڪرڻ وياسون، اتفاق ٿيو ته جتوئي صاحب جي جيڪا پبلڪ ڊيلنگ هئي عام اتي جي ماڻهن سان ان کي ڏسڻ جو موقعو مليو ڇو جو هونء ته اسان کان علائقو پري آ، اسان ڪڏهن به جتوئي صاحب جي عام حالات ۾ ڪڏهن ڳوٺ يا سندس اچ وڃ ايڏي گهڻي نه رهي پر ان ڏينهن اتفاق ٿيو ته مون ڏٺو ته جتوئي صاحب ماڻهن سان ٻاهر ڪرسيون ڪڍي گرمي به هئي ان وقت ڏاڍي گرمي هئي ڪرسيون ڪڍي گرمي ۾ ٻاهر ويٺو هو ۽ اهي جيڪي اپر سنڌ ۾ گرمين ۾ ململ جا ڪپڙا پائيندا آهن پهراڻ اهو پائي ۽ ويٺو ماڻهن سان پبلڪ ڊيلنگ خط ڪتابت ماڻهن سان ڏاڍو سٺي نموني سان ان جي پبلڪ ڊيلنگ ۽ بيهيويئر ڏاڍو سٺو هو جيڪو عام طرح سان اسان جا وڏيرا ڪونه ڪندا آهن ۽ اتي اها ڳالهه مشهور هوندي هئي ته جتوئي صاحب مان پاڻ مان ماڻهو عام ماڻهو جيڪو سو ڏاڍو متاثر هو ۽ جتوئي صاحب پوء جڏهن مٿي ويو جيڪو هتي اسان وٽ به مون اسان سان به ٿيو آهي خير آئون ته public dealing as a chairman ڪندو هوس هونء ته ايڏي ڪونه به هوندي پر جڏهن ماڻهو مٿي هليو ٿو وڃي ته اهو هڪڙو مسئلو ٿئي ٿو ته پوء پبلڪ ڊيلنگ کان جيڪو آهي سو مٿي جي سياست جي ڪري بزي رهڻ جي ڪري ڪونه ٿي رهي پر جتوئي صاحب کي مون ڏٺو ته ان وقت هن جي پبلڪ ڊيلنگ به ڏاڍي سٺي هئي. ٻي ڳالهه اها ته جتوئي صاحب ڪراچي ۾ اسلام آباد ۾ اسان ڏٺو جڏهن ڪو به ماڻهو ايندو ملڻ اتي ته هاڻي سڄي سنڌ مان پاڪستان مان ماڻهو ايندا ڪڏهن ڪنهن کان پڇندو ڪونه هو ته ڪير آهين، ڪٿي جو آهين، ڪهڙي ذات آهي، ڪهڙي پارٽي سان تنهنجو تعلق آهي، آيا جتوئي صاحب جي تعلقدار پارٽي جو آهين يا ناهين ته پوء ته هو خط هر ڪنهن کي ڏيندو هو ۽ اهو گهڻو ڪري پرنٽيڊ خط پيا هوندا وٽس، ان جا نالو وجهي سائن ڪري ڏئي ڇڏيندو هو. سو ان ڳالهه ۾ به هن کي اها ان ۾ گريس هئي ته جيئن اڄڪلهه ماڻهو پڇندا آهن، هاڻي هن دور ۾ ته ادا آهي ان پارٽي جو واهه نه ته ٻئي کي ته سولي چاڙهڻو آهي. سو اهو جتوئي صاحب ۾ ڪونه هو. جتوئي صاحب انصاف پسند ماڻهو هو ۽ ان ۾ جيڪا پبلڪ ڊيلنگ هئي اها به سٺي هئي، عوامي ماڻهو هو ۽ جتوئي صاحب جيڪا 93 ۾ اليڪشن ٿي جنهن ۾ جيڪا مون کي خبر آ جڏهن نواز شريف جي خلاف. هڪڙو اتحاد ٺهيو جنهن ۾ جتوئي صاحب، بينظير صاحبه ۽ اهي سڀ هئا ۽ ان ۾ جيڪو آهي سو نواز شريف جي خلاف هڪڙو سلسلو ٺهيو جنهن ۾ پوء استعيفائون به ٿيون وري اليڪشن به ٿي. سو جتوئي صاحب سان اها ڪمٽمينٽ هئي ته توهان سان نوشهرو ۾ جيڪو آهي سو پيپلز پارٽي جو ڪينڊيڊيٽ ڪونه بيهندو. پر ان کان پوء وري جيڪو آهي سو آصف زرداري صاحب بيهي رهيو. پاڻ پنهنجي منهن بيٺو يا بي بي جي به ان ۾ اجازت هئي پر مون کي لڳي ٿو شايد بي بي جي ڪونه هئي مرضي پر بيهي رهيو آصف زرداري صاحب. سو اليڪشن ٿي ته اهو جيڪو هليون پئي ان ۾ اپيلون ٻپيلون هي هو چيو جتوئي صاحب کي ڪو ايگريڪلچر لون جي مسئلي ۾ ڪو ڊسڪواليفائي ڪيون پوء سپريم ڪورٽ مان عين ٽائيم تي ان کي اجازت ملي پوء جتوئي صاحب جيڪو آهي سو هيليڪاپٽر يا اهو ڪو ڪرائي تي ڪري پمفليٽ جيڪي آهن سي ڇپي رڳو ماڻهن ۾ اڇلايا ته منهنجي سيٽ بحال ٿي وئي آهي پوء جن ماڻهن وٽ وڃي سگهيو ته ويو ۽ سڀن کي چيائين بابا هڪڙي پاسي آصف زرداري جو سڀ شيون چئجن هو هجن ان وٽ ۽ ٻئي پاسي جتوئي صاحب ۽ ٽائيم آخري ٽائيم تي فارم بحال ٿيو ته هڪڙو پمفليٽ اڇلارائين ٻيو جتي وڃي سگهيو اتي چيائين بابا هاڻي منهنجي اڇن وارن جو اوهان کي حياء ڪجو سو پوء ماڻهن ويچارن جتوئي صاحب کي وري به کٽرايو. غلام مصطفيٰ ۽ غلام مجتبيٰ جي زماني جي ٻي ڳالهه هئي. بي بي کي ته جتوئي صاحب جو لحاظ به وڏو هوندو هو ڀٽي صاحب جي ڪري، سو ان ڪري انڪل انڪل به چوندي. بي بي ۽ وري جتوئي صاحب جا پاڻ ۾ تعلق بحال ٿيا. جتوئي صاحب جي هڪڙي ٻي جيڪا خاصيت هئي، جائز ڪم ته سڄ ڪندو هو، مون جيئن توهان کي ٻڌايو ته ڪنهن کي پڇندو به ڪونه هو ته ڪير آهين، پر جيڪو ڌڙي جو ماڻهو هوندو هو، پنهنجي ان جو گروپ جو ان ماڻهو جو وڌ ۾ وڌ خيال ڪندو، آئوٽ رائيٽ وڃي ان ماڻهو جو جيڪو آهي سو ڪم ڪار به ڪندو هو. جيئن مثلاً چيف منسٽر هو جتوئي صاحب ته ان زماني ۾ پير غلام رسول شاهه اهو سڄو گروپ ٺهيل هو، مخدوم صاحب، مخدوم طالب الموليٰ، ممتاز ڀٽي کي لارائڻ وارا اهي هئا، پوء وري جتوئي صاحب ٿيو چيف منسٽر. جتوئي صاحب ايوب خان جي زماني کان جيڪو آهي سو اسيمبلي ۾ هيو. جڏهن منهنجو تعلق پيدا ٿيو اهو نو ڪانفيڊنس جي زماني ۾. جتوئي صاحب هڪڙو چڱو ماڻهو هو ۽ تمام نرم مزاج، انصاف پسند ۽ مطلب اهڙي قسم جو ماڻهو هو. الله ان کي انشاء الله جنت نصيب ڪندو. 1956 جي اليڪشن ۾ اولهه پاڪستان جي نوابشاهه واري قومي سيٽ تان ڪاميابي حاصل ڪري سڀ کان وڌيڪ ووٽ کڻڻ جو اعزاز پڻ ماڻيو. 1962 کان 1966 جي چونڊن ۾ قومي اسيمبلي جو ميمبر چونڊيو ويو. ۽ 1969 ۾ ذوالفقار علي ڀٽي جي قائم ڪيل پيپلز پارٽي ۾ شامل ٿي پي پي جي پليٽ فارم تان 1970 واري چونڊن ۾ نوابشاهه ضلعي مان قومي اسيمبلي جو ميمبر چونڊيو ويو. جنهن کان پوء 1971 ۾ کيس مواصلات، قدرتي وسيلن، ريلوي ۽ سياسي معاملن جو وفاقي وزير مقرر ڪيو ويو. 1973 تائين وفاقي وزير رهڻ کان پوء غلام مصطفيٰ جتوئي صوبائي اسيمبلي جي چونڊ وڙهي سنڌ جو وڏو وزير بڻيو. گورنر پنجاب چوڌري محمد سرور غلام مصطفيٰ خان جتوئي مان وڏو متاثر رهيو آهي. غلام مصطفيٰ جتوئي صاحب هماري بهت هي عزيز دوست ٿي جب ڀي برطانيه آتي ٿي تو لندن ۾ ان سي ملاقات هوتي ٿي اسڪاٽلينڊ ۾ ڀي هماري پاس آتي ٿي هم ان ڪي ساٿ ويڪ اينڊ پي هاليڊيز ڪي ليي ڀي جاتي ٿي وہ ايڪ بهت هي عظيم شخصيت ٿي الله تعالي سي هماري دعا هي ڪه الله تعالي ان ڪو جنت الفردوس ۾ اعلي مقام عطا فرمائي انهون ني اپني ساري زندگي آنيسٽي ديانتداري اور انٽيگريٽي ڪي ساٿ سياست ڪي اور ميري خواهش هي ڪه الله ڪري ڪه اس ملڪ ۾ غلام مصطفي جتوئي جيسي نيڪ، بااصول اور ايماندار سياستدان هون تاڪه هم اس ملڪ ڪو بحرانون سي نڪال سڪين اور اس ملڪ ڪو ترقي ڪي راھ پر گامزن ڪر سڪين. مجھي تو اتنا معلوم هي ڪه پيپلز پارٽي ڪي وو بهت اهم رهنما ٿي. ذوالفقار علي ڀٽو شهيد ڪي درينه دوست ٿي. اور مجھي انهون ني سارا واقعه سنايا ڪه ڪس طريقي سي ذوالفقار علي ڀٽو جو هين ان ڪي فيملي ڪي پاس گئي ڪه هم چاهتي هين ڪه آپ هماري ساٿ شامل هون تاڪه ملڪ جو هي اس ڪو هم آگي لي ڪي جا سڪين اور انهون ني ڦر پيپلز پارٽي مين شموليت اختيار ڪي اور آپ ڪو معلوم هي ڪه وو چيف منسٽر ڀي رهي اور ملڪ ڪي وزير اعظم ڀي رهي. اور مجھي اچھي طرح ياد هي ڪه اس وقت مين برطانيه مين ٿا. तो जो ज़ियाउल हक के खिलाफ जो मूवमेंट चल रही थी, उसमें भी गुलाम मुस्तफ़ा जतोई का एक बहुत बड़ा अहम किरदार है कि उन्होंने असूलों पर सौदेबाजी नहीं की। हालांकि उन्हें, मेरे ज़ाती इल्म में है कि उनको प्राइम मिनिस्टरशिप की ऑफर हुई थी, लेकिन उन्होंने जुल्फ़िकार अली भुट्टो को और पीपल्स पार्टी को बिट्रे नहीं किया। इसको कहते हैं असूलों की सियासत और असूलों की सियासत जो लोग करते हैं, उनके नाम हमेशा जिंदा रहते हैं और जिंदा रहेंगे। तो मेरी दुआएं जो हैं, बहुत ही नेक तमन्नाएं गुलाम मुस्तफ़ा जतोई की फैमिली के साथ हैं, उनके ख़ानदान के साथ हैं कि अल्लाह ताला उनको उनके नक्शे कदम पर चलने की तौफीक अता फरमाए। और मेरा इस बात पे ईमान है कि जब आप किसी की बरसी मनाते हैं, किसी अजीम शख्सियत की कंट्रीब्यूशन को याद करते हैं, तो बेस्ट तरीका जो है किसी शख्सियत को खराज अकीदत पेश करने का, खराज तहसीन पेश करने का, कि उनके बताए हुए असूलों और उनके नक्शे कदम पर चलें। 1986 में पीपल्स पार्टीअ ख़ैराबाद चई नेशनल पीपल्स पार्टी जो बुनियाद रखंदड़ ग़ुलाम मुस्तफ़ा जतोई उहो सियासतदान हो, जेको 1988 जी चूंडुनि जी शिकस्त खां पोइ कोट अदू मां ज़मनी चूंडुनि में MNA बणिजी क़ौमी असेंबली में मुख़ालिफ़ धुर जो अॻवान थियो। ग़ुलाम मुस्तफ़ा जतोई 6 आगस्ट 1990 ते मुल्क जे निगरान वज़ीर आज़म तौरु हल्फ खयो। बलोचिस्तान असेंबली जे अॻूणे डिप्टी स्पीकर ऐं ग़ुलाम मुस्तफ़ा जतोई जे वेझे दोस्त वज़ीर जोगज़ई जो चवणु आहे त ग़ुलाम मुस्तफ़ा जतोई दोस्तनि जो दोस्त इंसान हो। जतोई साहब तो बहुत बड़ा आदमी था। उसको सिर्फ एक दो जुमलों में उसको उसका अहाता नहीं कर सकते हैं। वो लार्जर देन लाइफ था, वो बहुत बड़ी चीज़ थी। वो सियासत के लिहाज से भी, इंसानियत के लिहाज से भी, दोस्ती के लिहाज से भी, रिश्तेदार के लिहाज से भी, अजीज के लिहाज से भी और सियासतदान के लिहाज से तो बहुत आला चीज़ था। भुट्टो साहब की सियासी कैरियर इतनी आलिशान है कि वो जब सिंध का चीफ मिनिस्टर था, उसने सिंध की चीफ मिनिस्ट्री बड़ी आलिशान तरीके से की। किसी को तकलीफ नहीं थी, किसी को कुछ नहीं था। हर चीज़ हर तरीके से, ब्यूरोक्रेसी भी काम कर रही थी। मैं उस वक्त सिंध में रह रहा था। मैं 27 साल या 30 साल मैं कराची में रहा हूँ, तो मैं सिंध को बलूचिस्तान से ज़्यादा अच्छी तरीके से जानता हूँ। बट जतोई साहब की चीफ मिनिस्ट्री या उसकी वजारत में बेशुमार वजारतें उन्होंने की हैं। मैं गिनवा नहीं सकता हूँ, तो बहुत सारी वजारतें उसने की हैं। वो एक भी जगह ऐसा नहीं है जिस पे आप कोई बात निकालोगे कि जतोई साहब ने इसमें ये सुकम था। एक दोस्त था, बहुत आला दोस्त था, मेहमान नवाज था। इतना बड़ा मेहमान नवाज, मैंने जब भी उसको खाने के लिए जसारत की कि जतोई साहब, आज शाम हमारे साथ खाना खा, कहते, नहीं, तो हमारे पास का। अच्छा, ये कभी बहुत कम ही मौका देता था कि वो कभी कभी हम यहाँ उनको तकलीफ दे देते थे, लेकिन कभी भी नहीं हुआ कि वो उसके घर में मेहमान ना हो। कभी भी मैंने उसकी शक्ल पे मुस्कुराहट के अलावा और कोई चीज देखी हो, चाहे मुश्किल से मुश्किल दिन हो, चाहे मुश्किल से मुश्किल काम हो। मेरे ख्याल में सबसे टास्क उसका जो था, वो फेयर प्ले था कि हर किसी को के साथ में मुनसिफाना तरीके से कार्रवाई हो, चाहे वो अदल का हो, चाहे वो डेवलपमेंट का हो, चाहे वो, उसने कभी मेरे ख्याल में फर्क नहीं किया। He was truly a democrat. तो साहब का तो सबसे बड़ा ये था कि जिस तरीके से वो किसी को welcome करता था, जो उसको, यानी उसका जो वेलकमिंग का तरीका था, हरकलाई जिसको हम पश्तो में कहते हैं या खुशामदीद जिसको कहते हैं, वो तरीका ही मुख्तलिफ था। वो किसी और में आ ही नहीं सकता। वो हाथ, वो मुस्कुराहट, वो नजर, वो किसी में आ नहीं सकता। ग़ुलाम मुस्तफ़ा जतोई सियासत में शराफ़त, इंसाफ़ ऐं जमहूरियत जी पासदारी कई ऐं ज़िंदगी जे आख़िरी घड़ियुनि ताईं हिकु लिबरल, रोशन ख़्याल सियासतदान जी हैसियत सां अवाम जे हक़नि लाइ पाण पतोड़ींदो रहियो। ग़ुलाम मुस्तफ़ा जतोई साहब तमामु घणो महिमान नवाज़ ऐं तबियत में इंतिहाई नरम मिज़ाज हूंदो हो, जेको तॾे ते ईंदड़ हर नंढे तोड़े वॾे महिमान जो भरपूर आदर भाउ कंदे खेनि वापसी में दरवाज़े ताईं साण हलंदो हो। दरवेश सिफ़त इंसान ग़ुलाम मुस्तफ़ा ख़ान जतोई जी महिमान नवाज़ी बि मिसाली हूंदी हुई। هو هر سال سياري جي موسم ۾ ملڪ جي مختلف سياستدانن کي شڪار جي دعوت تي مورو گهرائي سندن مهمان نوازي ڪندو هو. غلام مصطفيٰ خان جتوئي گرمين جا ڏينهن اڪثر لنڊن ۾ گذاريندو هو، جتي سندس ويجها دوست چيئرمين برطانيا بزنس فورم راجا مظهر حيات، هاڻوڪو گورنر پنجاب ۽ اڳوڻو member British parliament Chaudhry Muhammad Sarwar ۽ برطانيا جو مشهور بزنس مين خواجه ارشد ساڻس خاص صحبت ۾ هر وقت گڏ هوندا هئا. برک سياستدان غلام مصطفيٰ جتوئي لنڊن ۾ به مهمان نوازي ۾ پنهنجو مثال پاڻ بڻيل هوندو هو. پاڪستان مان جيڪو به سندس دوست لنڊن ويندو هو، تنهن کي ماني جي دعوت تي پاڻ وٽ ضرور سڏائيندو هو. غلام مصطفيٰ خان جتوئي صوفي موسيقي جو دلداده هو. خاص طور تي شاهه عبداللطيف ڀٽائي، بابا فريد ۽ بلهي شاهه جا ڪلام ٻڌندي سوچن ۾ گم ٿي ويندو هو ۽ مٿس سحر طاري ٿي ويندو هو. پاڪستان ۽ سنڌ جي تاريخ ۾ ڀلي اهڙا ٻيا به سياستدان ۽ شخصيتون هجن پر غلام مصطفيٰ خان جتوئي پنهنجي ذات ۾ انجمن هو. اڳوڻي M N A Anwar Saifullah جو چوڻ آهي ته غلام مصطفيٰ جتوئي تمام گهڻو مهمان نواز ۽ طبيعت ۾ انتهائي نرم مزاج هوندو هو. مورو پي وهان انهون ني ڪئي بار بنايا هو بڙا مهمان نواز ٿي انتهائي شريف اور مين سمجهتا هون ڪي همبل ڪوئي وو غرور تڪبر نهين ٿا ڪي وڏيرا هون مين ڀي چيف منسٽر رها هون مين ڀي پرائم منسٽر ڀي رها هون تو مين ني تو ان ڪو ان سي بهتر بنده مجهي آج ڪل مين آپ ڪو صاف ڪهتا هون ڪي اتنا جو سياسي ڀي خانداني ڀي اور جو هي ايڪسپيرينس ڀي ٿا ان ڪا اور جو پيار شفقت سي ملا ڪرتي ٿي ڪيونڪه جب رٽائرمنٽ مين يهان ٿي تو پهر مين ڀي يهان رهتا ٿا وو ڀي تو جب ڀي آتي ٿي تو ضرور ايڪ ڊنر ان ڪي گهر پي هوتا ٿا سب دوستو ڪو اڪٺا ڪر ڪي آ جاتي ٿي. مغائي صاحب جو هين وو تو ان ڪي ايسي ٿي جيسي ڪي بلڪل جوڙي نهين هوتي بلڪل اور ان سي ڀي زبردست ملاقاتين هوتي ٿي ساٿ موجود هوتي ٿي مغائي صاحب ڀي. اچھا. هان بهت ڪجھ هم ني اچھا وقت گذارا اڪٺي. جتوئي صاحب ايڪ تو خاموش زياده باتين نهين ڪرتي ٿي. تو جب يي اليڪشن هئي تو لوگ يهي سمجھ رهي ڪي جي اب تو ميان نواز شريف صاحب وزير اعظم هونگي. مين ني ڪها جناب صدر جي جتوئي صاحب ڪو وزير اعظم بنائين تو يي ان ڪي ليي اگر ان ڪو بنائين گي تو يي پاڪستان ڪي ليي بهت اڇا هوگا. جتوئي صاحب ڪي شرافت جو هي مين سمجهتا هون ڪي اس ڪو مين سلام پيش ڪرتا هون بيڪاز اور مين پهر لنڊن مين بهي جب بيمار ٿي مين هاسپيٽل گيا ٿا جتوئي صاحب ڪو تو موقع مواقع ملي وو ڪميونيڪيشن منسٽر بهي ٿي اور وو چيف منسٽر بهي رهي اور پرائم منسٽر بهي ايڪٽنگ جو انٽرم وو رهي يي بات تو بحيثيت ايڪ سياستدان ان ڪا اپنا ايڪ نظريه تو ٿا اور وو باتين ڪرتي ٿي ليڪن مثبت باتين ڪرتي ٿي يو نو پازيٽو ٿي وو بعض هوتي هين نا جي سياستدان ڪي جي ان ڪو نڪال ديا هوتا هي هٽا ديا هوتا هي تو بٽر هو جاتي هين يو نو ان ڪي ذل مين يه قسم ڪا ايڪ قسم ڪا بعض پهر ابلتا هي وو ڪيا ڪهتي هين زهر ايسي بات نهين ٿي هميشه بڙي خاموش خوش اور ملڪي ڪي باري ۾ خيالات ان ڪي پازيٽو خيالات ٿي ڪوئي يي تاثر نهين ديا ڪي مين صرف سنڌي هون پاڪستاني اپني آپ ڪو سمجهتي ٿي فيڊرلسٽ ٿي اور مين سمجهتا هون اگر وو وزير اعظم هو جاتي 90 ۾ تو آج ڪي حالات نه هوتي يي مين بڙي دعوي سي ڪهه سڪتا هون ڪي اگر جتوئي صاحب هوتي تو يي مسئله غلام اسحاق خان ڪا اور ميان نواز شريف صاحب ڪا يي بي پيدا نه هوتا اور جتوئي صاحب ملڪ ڪو بي ايسي چلاتي ڪي. सबको इकट्ठा करके आगे बढ़ते। और मैं समझता हूँ कि बीबी शहीद के साथ भी वो कोई वर्किंग रिलेशनशिप बना देते। ये कह सकता हूँ कि मैंने ऐसे सियासतदान मैं समझता हूँ कि नहीं देखा। उनकी बरसी आ रही है, अल्लाह ताला ने उनको बहुत ही कुछ दिया था, किसी चीज़ की कमी नहीं थी, लेकिन बड़े हम्बल, गरीब नवाज तबीयत उनकी, बड़ी ये नहीं थी कि वो उसमें गरूर नहीं था, तकब्बुर। और यही वजह थी जी कि अल्लाह ताला ने उनको आखिर तक इज़्ज़त ही दी, हर एक ने उनकी इज़्ज़त की। मैं तो यही कहूँगा कि जी जतोई साहब को अल्लाह ताला जन्नत फिरदौस में जगह दे और बुलंद जगह दे उनको। नफ़ीस तबियत जो साहब ऐं घटि ॻाल्हाईंदड़ ग़ुलाम मुस्तफ़ा जतोई 20 نومبر 2009 تي جڏهن هو لاڏاڻو ڪري ويو ته ان جي جنازي نماز ۾ ملڪ جي نامياري شخصيتن سميت ٻاهرين ملڪن جي ماڻهن به وڏي انگ ۾ شرڪت ڪئي. غلام مصطفيٰ جتوئي توڙي جو هاڻي اسان جي وچ ۾ ناهي رهيو پر ان جون ڪيل سياسي خدمتون ۽ جمهوريت جي بحالي لاء ڪيل سندس جاکوڙ کي سنڌ جو عوام ڪڏهن به وساري نه سگهندو.